ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى 1-فېۋرال كۈنى جەمئىيەتنىڭ چېتىدە قالدۇرۇلغان ۋە خەتەر ئىچىدە ياشاۋاتقان مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئىنسانپەرۋەرلىك ئېھتىياجلىرى سەرلەۋھىلىك بىر پارچە دوكلات ئېلان قىلغان. دوكلاتتا ئامېرىكا، تۈركىيە، قازاقىستان ۋە قىرغىزىستان قاتارلىق ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ ئىنسانپەرۋەرلىك ئېھتىياجلىرى تەپسىلىي بايان قىلىنغان. مەزكۇر دوكلاتتا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىدىن قېچىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئۆزلىرى پاناھلىنىپ تۇرۇۋاتقان دۆلەتلەردە بىخەتەرلىك ماكانغا ئىگە بولالماي، دۆلەت تەۋەلىكسىز ياشاۋاتقانلىقى، خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان چېگرا ھالقىغان باستۇرۇش سىياسىتىنىڭ پاراكەندىچىلىكىگە، يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەر تۈرلۈك تەھدىت ۋە ھۇجۇملىرىغا ئۇچراۋاتقانلىقى پاكىت-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇلغان ئىكەن. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۇچراۋاتقان قىيىنچىلىقلارنىڭ يەنە بىرى بولسا، كۆپلىگەن ئۇيغۇرلارغا ئۆزلىرى تۇرۇشلۇق دۆلەتنىڭ قانۇنلۇق سالاھىيىتى بېرىلمىگەنلىكى سەۋەبلىك، شۇ دۆلەتنىڭ نورمال مائارىپ ۋە ساغلاملىق سىياسەتلىرىدىن بەھرىمەن بولالمايۋاتقانلىقى بىلدۈرۈلگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ خادىملىرى مەزكۇر دوكلاتنى تەييارلاش جەريانىدا تۈركىيەنى ئاساس قىلغان ھالدا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى تەكشۈرگەن بولۇپ، ئۇلار بۇ جەرياندا ئاتا-ئانىسى خىتاينىڭ لاگېر ۋە تۈرمىلىرىگە قامالغان، تۈركىيە ۋە باشقا دۆلەتلەردە تىرىك يېتىم قالغان نۇرغۇن ئۇيغۇر بالىلارنى زىيارەت قىلغان. ئىرقىي قىرغىنچىلىقتىن ئامان قالغان بۇ بالىلارنى ئىقتىسادىي ۋە پسىخولوگىيەلىك ياردەمگە ئەڭ موھتاج، شۇنداقلا خەتەر ئىچىدىكى بىر مىللەتنىڭ ئەڭ جىددىي مەسىلىسى ئىكەنلىكى ئالاھىدە تەكىتلەنگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى مەزكۇر دوكلاتتا خەلقئارالىق ئىنسانپەرۋەرلىك ئورگانلىرى ۋە تەشكىلاتلىرىدىن ئەمەلىي پىلان تۈزۈپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پاناھلىنىۋاتقان خىتاينىڭ قىرغىنچىلىقىدىن ئامان قالغان ئۇيغۇرلارنىڭ ھەر تۈرلۈك ئېھتىياجىنى قاندۇرۇشنى تەلەپ قىلغان. مەزكۇر تەلەپلەر قانۇنلۇق ئىشلەش سالاھىيىتىگە ئېرىشكەنلەرگە خىزمەت پۇرسىتىنى يارىتىپ بېرىش، ئوقۇغۇچىلارنىڭ تۇرالغۇسى، ئوقۇش ھەققى، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك ۋە داۋالاش ئىشلىرىغا كېتىدىغان ماددىي ياردەم ۋە پسىخولوگىيەلىك ياردەم قاتارلىق مەنىۋى ئېھتىياجلارنىمۇ ئۆز ئىچىگە ئالغان ئىكەن. ئامېرىكىدا خىزمەت قىلىۋاتقان ئىنژېنېر كەۋسەر ۋاھىت يېقىندا خېنەن ئۆلكىسىدە ئوقۇۋاتقان سىڭلىسى كامىلە ۋاھىتنىڭ يۇرتىغا قايتقاندىن كېيىن تۇتقۇن قىلىنغانلىقىنى تىۋىتتېردا خەۋەر قىلغان. ئاتۇشتىكى ئالاقىدار خادىملارنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي دائىرىلىرىنىڭ خىتاي ئۆلكىلىرىدىن تەتىل قىلىپ كەلگەن ئۇيغۇر ئوقۇغۇچىلارغا قارىتا ئالاھىدە نازارەت تۈزۈمىنى يولغا قويغانلىقى ۋە ئاتۇش شەھىرىدىكى پامىر ساقچىخانىسى تەۋەلىكىدىنلا كامىلە ۋاھىت ۋە تۇرسۇنجان ئىسىملىك ئىككى ئوقۇغۇچىنىڭ تۇتۇپ تەكشۈرۈلۈۋاتقانلىقىنى دەلىللىگەن. شەرقىي تۈركىستاندا 2017-يىلى چوڭ تۇتقۇن باشلىنىشىنىڭ ئالدى-كەينىدە چەت ئەلگە چىقىپ كەتكەنلەر ئالاھىدە تەكشۈرۈش ۋە تۇتقۇن ئوبيېكتى قىلىنغان. مەلۇم بولۇشىچە، ئۆتكەن يىلدىن باشلاپ خىتاي ئىچكىرى ئۆلكىلىرىدە ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلار، بولۇپمۇ تەتىل قىلىپ كەلگەنلەر نۇقتىلىق تەكشۈرۈش ئوبيېكتى بولغان ۋە ئازراقلا گۇمان قوزغىغانلار تۇتۇپ تەكشۈرۈلگەن. ئامېرىكىدا ياشاۋاتقان ئىنژېنېر كەۋسەر ۋاھىتنىڭ تىۋىتتېردا ئىنكاس قىلىشىچە، ئۇنىڭ خېنەن ئۆلكىسىنىڭ شياڭچۇ سانائەت ئىنستىتۇتىدا ئوقۇۋاتقان 19 ياشلىق سىڭلىسى كامىلە ۋاھىت 12-ئاينىڭ بېشىدا قىشلىق تەتىل قىلىپ يۇرتىغا قايتقىنىدا تۇتقۇن قىلىنغان ئىكەن. ئۆتكەن يىلى خىتاي ئىچكىرى ئۆلكىلىرىدە خىزمەت قىلىۋاتقان ئابدۇقادىر روزى ۋە تۇرسۇنجان بىلگە قاتارلىق ئوقۇغۇچىلارنىڭ ۋە يەنە ئىچكىرىدە ئوقۇۋاتقان زۇليار ياسىن قاتارلىق بىر تۈركۈم ئوقۇغۇچىلارنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى ئاشكارىلانغان ئىدى. تۈركىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ياردەم ئەترىتى يەر تەۋرەش رايونىغا قاراپ يولغا چىققان. تۈركىيەنىڭ جەنۇب ۋە شەرقىي جەنۇبىي رايونلىرىدىكى قەھرىمانماراش، غازىئانتەپ، ھاتاي قاتارلىق جايلاردا ۋە سۈرىيە چېگراسىدا 6-فېۋرال ئەتىگەندە يۈز بەرگەن 7.8 بال يەر تەۋرەشتىن كېيىن، تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى يەر تەۋرەش رايونىغا ياردەم بېرىش ئۈچۈن دەرھال ھەرىكەتكە ئۆتكەن. مەلۇم بولۇشىچە، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىرلىكى، كۆك ھىلال ئاي ئىنسانىي ياردەم ۋەقپى، شەرقىي تۈركىستان ياشلار دەرنىكىنىڭ تەشكىللىشىدە بىرىنچى تۈركۈمدىكى ياردەم گۇرۇپپىسى 6-فېۋرال كەچ ياردەم بۇيۇملىرىنى ئېلىپ، ئاپەت رايونىغا قاراپ يولغا چىققان. نۆۋەتتە ئىككى تۈركۈم، ئۈچ تۈركۈمدىكى پىدائىيلار يولغا چىققان ۋە چىقىشنى ساقلىماقتا. كونيادىن يولغا چىققان بىر پىدائىيلار گۇرۇپپىسى سەپەر جەريانىدا قاتناش ۋەقەسىگە ئۇچراپ، گۇرۇپپا ئەزالىرى يېنىك يارىلانغانلىقتىن، سەپەرنى داۋام قىلالمىدى. بۇنىڭدىن سىرت، نۇزۇگۇم ئائىلە كۈلتۈر دەرنىكى پىدائىيلار نامايىش توپى، كۆك ئاي ئىنسانىي ياردەم ۋەقپى، بىرلىك قۇرتۇلۇش چارىسىدۇر، غۇلجا مەشرىپى توپى قاتارلىق گۇرۇپپىلاردا ئاپەت رايونىغا ئىئانە قىلىش چاقىرىقى ئاستىدا ماددىي ياردەملەر توپلانماقتا. ئاپەت رايونىغا بېرىپ خىزمەت قىلىش ئۈچۈن تىزىملاتقان ۋە يولغا چىقىشنى ساقلاۋاتقان ئۇيغۇرلارنىڭ كۆپلۈكى ئۆزى موھتاجلىقتا بولسىمۇ، تەرەپ-تەرەپتىن تاپقىنىنى ئىئانە قىلىۋاتقانلار، شۇنداقلا ئۇيغۇرلارنىڭ كىچىك بالىلىرىنىڭمۇ ئۆزلىرىنىڭ بايراملىق ۋە تەتىللىك يىغقان پۇللىرىنى ئاپەتكە ئىئانە قىلىشى ئۇيغۇرلارنىڭ ئىنسانپەرۋەر ۋە مېھرىبان بىر خەلق ئىكەنلىكىنى يەنە بىر قېتىم كۆرسىتىپ بەردى. تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭ ئىجتىمائىي تاراتقۇلاردا ئېلان قىلغان ئۇچۇرلىرىدا كۆرسىتىلىشىچە، بۇ قېتىم يەر تەۋرەش ئەڭ قاتتىق بولغان قەھرىمانماراشتا 11 قىز، 12 ئوغۇل بولۇپ 23 نەپەر ئۇيغۇر ئوقۇغۇچى ياشايدىغان بولۇپ، نۆۋەتتە بۇلاردىن 21 ئوقۇغۇچى بىلەن ئالاقە ئورنىتىلغان. قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئىلاھىيەت فاكۇلتېتىدا ئوقۇۋاتقان 23 ياشقا كىرگەن ئابدۇللا ئالىم بولسا بەختكە قارشى شېھىت بولغان. مەرھۇمغا ئاللا رەھمەت قىلسۇن. تۈركىيەدىكى ئۇيغۇرلاردىن سىرت، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارمۇ ئىجتىمائىي ئالاقە ھېسابلىرى ئارقىلىق بۇ قېتىمقى ئاپەتكە يېقىندىن كۆڭۈل بۆلدى ۋە ھېسداشلىق قىلدى. ھەر قايسى دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى تۈركىيەنىڭ قەھرىمانماراش ۋىلايىتىنىڭ پازارجىك ۋە ئەلبىستان ناھىيەسىنى ئۆز ئىچىگە ئالغان 10 ۋىلايىتىدە يۈز بەرگەن يەر تەۋرەش ئاپىتى تۈپەيلى جۇمھۇر رەئىسى ئەردوغانغا تېلېفون قىلىپ تەزىيە بىلدۈرمەكتە. تۈركىيە ئاپەت ۋە جىددىي ئىشلارغا تاقابىل تۇرۇش ئىدارىسى ئافاد قازا قىلغانلار سانىنىڭ 3432گە، يارىلانغانلار سانىنىڭ 21103كە يەتكەنلىكىنى ئۇقتۇرغان. خارابىلىك ئاستىدا قالغان 8000دىن ئارتۇق ئادەمنىڭ قۇتقۇزۇلغانلىقىنى بىلدۈرگەن. نۆۋەتتە 25693 خادىم، 360 ئاپتوموبىل، 3361 قۇرۇلۇش ماشىنىسى ئىزدەش-قۇتقۇزۇش خىزمەتلىرىگە جىددىي كىرىشمەكتە ۋە داۋاملىق ياردەمچىلەر كەلمەكتە ئىكەن. تۈرك قىزىلاي جەمئىيىتى تەرىپىدىن ئاپەت رايونلىرىغا ئەۋەتىلگەن 10000 كىشىلىك چېدىر تىكلىنىشكە باشلىغان. BDTنىڭ ئۈچ مۇتەخەسسىسى 6-فېۋرال كۈنى بىرلىكتە ئائىلىسىدىن ئايرىلغان تەخمىنەن 1 مىليون تىبەت بالىلىرىنىڭ خىتاي دۆلەت قارمىقىدىكى ياتاقلىق مەكتەپلەردە مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە قىلىنىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. فرانسىيە ئاگېنتلىقىنىڭ 6-فېۋرال كۈنىدىكى خەۋىرىگە قارىغاندا، BDT ئالاھىدە دوكلاتچىسى باياناتىدا ئاگاھلاندۇرۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ مەكتەپ سىستېمىسى ئارقىلىق تىبەت خەلقىنى مەدەنىيەت، دىنىي ۋە تىل جەھەتتىن ئاسسىمىلياتسىيە قىلىش سىياسىتى يۈرگۈزۈشى، كىشىلەرنىڭ بۇ خىل مەكتەپلەرنىڭ كۆپىيىشىگە بولغان ئەندىشىسىنى كۈچەيتكەنلىكىنى، تىبەت بالىلىرىنىڭ ئانا تىلىدا سۆزلەش ۋە تىبەتتىكى ئاتا-ئانىسى بىلەن ئەركىن ئالاقە قىلالمايدىغانلىقىنى، بۇ ئۇلارنىڭ ئاسسىمىلياتسىيە قىلىنىشى ۋە تىبەت كىملىكىنىڭ يوقىلىشىغا سەۋەب بولۇۋاتقانلىقىنى بىلدۈرگەن. مۇتەخەسسىسلەر خىتاينىڭ تىبەت مائارىپى، دىنىي ۋە تىل ئورگانلىرىنى نىشان قىلغان بىر قاتار باستۇرۇشلار ئارقىلىق تىبەت بالىلىرىنىڭ ياتاقلىق مەكتەپلەردە تەربىيەلىنىۋاتقانلىقى توغرىسىدىكى ئۇچۇرلارغا ئاساسەن، تىبەت كىملىكىنى مەجبۇرىي خىتايلاشتۇرۇشتىن ئەندىشە قىلىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. تىبەتتىن باشقا، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىمۇ ئۇيغۇر بالىلىرىنى ئائىلىلىرىدىن مەجبۇرىي يۇلۇپ ئېلىپ ياكى ئاتا-ئانىسىنى تەربىيەلەش لاگېرلىرىغا سولاپ، ھامىلىسىز قالدۇرۇپ، ئۆزلىرى تەييارلىغان ئاسسىمىلياتسىيە قىلىپ، خىتايلاشتۇرۇپ تەربىيەلىگەن. شۇنداقلا بۇنى ئىزچىل داۋاملاشتۇرۇپ كەلمەكتە. خىتاي ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت، دىنىي، ئانا تىل ۋە ئېتىقادىنى ئېغىر زىيانكەشلىككە ئۇچراتقان. رېيتېر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئەنگلىيە تاشقى ئىشلار ئىشخانىسىنىڭ بىلدۈرۈشىچە، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق ھۆكۈمىتىنىڭ يېڭىدىن تەيىنلەنگەن رەئىسى ئەركىن تۇنىياز كېلەر ھەپتە ئەنگلىيەنى زىيارەت قىلماقچى ئىكەن. ئەمما ئۇ ئەنگلىيە ھۆكۈمىتى تەرىپىدىن تەكلىپ قىلىنمىغان ھەمدە مىنىستىر دەرىجىلىك سۆھبىتىمۇ بولمايدىكەن. ئەنگلىيە مۇھاپىزەت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ئەركىن تۇنىياز ئەنگلىيە زىيارىتىدىن كېيىن ياۋروپادىكى باشقا دۆلەتلەرگە بېرىپ، ئالاقىدار تەرەپلەر بىلەن شىنجاڭ ۋەزىيىتىنى مۇزاكىرە قىلىدىكەن. ئەنگلىيە تاشقى ئىشلار ئىشخانىسىنىڭ ئەمەلدارى دوچېرتى تاراتقۇلارغا بىلدۈرۈشىچە، خىتاينىڭ شىنجاڭدىكى قىلمىشلىرىنىڭ ناچارلىقىنى، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ئۇلارغا ھېچقانداق قانۇنلۇق قىلىشنى ئويلىمىغانلىقىنى، ئەمما ئەنگلىيەنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دىپلوماتىك خىزمىتىنىڭ يادروسىنىڭ بولسا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ۋە ئەھمىيەتلىك ئارىلىشىش ئارقىلىق زىيانغا ئۇچرىغانلارنىڭ ھوقۇقىنى قوغداش مەسىلىسى ئىكەنلىكىنى تەكىتلەپ، ئەركىن تۇنىياز بىلەن كۆرۈشكەندە ئۇنىڭغا ئەنگلىيەنىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا بولغان مۇئامىلىنى ياخشىلايدىغانلىقىنى ۋە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلغان دەھشەتلىك باستۇرۇش قىلمىشلىرىنى ئاشكارىلاشنى توختاتمايدىغانلىقىنى ئېيتماقچى ئىكەنلىكىنى بىلدۈرگەن. ئەركىن تۇنىياز 19-فېۋرالدىن 21-فېۋرالغىچە بېلگىيە پايتەختى بريۇسسېل شەھىرىگە بارىدىغان بولۇپ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ بىر قىسىم ئەزالىرى بىلەن سۆھبەتلىشىشكە ئورۇنلاشتۇرۇلغان ئىكەن. خىتاينىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەۋەتكەن باش ئەلچىسى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەت ۋەكىلىنىڭ ئەركىن تۇنىياز بىلەن كۆرۈشۈشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. مەزكۇر خەۋەر تارقالغاندىن كېيىن، ئەنگلىيەدىكى بىر قىسىم پارلامېنت ئەزالىرى، بولۇپمۇ خىتاي ھەققىدىكى خەلقئارا پارلامېنتلار ئىتتىپاقىغا ئەزا بولغان پارلامېنت ئەزالىرى بۇ قارارنى كەسكىن تەنقىد قىلغان. ئەركىن تۇنىيازنىڭ بۇ قېتىم ئەنگلىيەگە زىيارەتكە كېلىشىنى ھەر قايسى ئۇيغۇر تەشكىلاتلىرىمۇ كەسكىن تەنقىدلىمەكتە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، ئەركىن تۇنىيازدەك قىرغىنچىلىقنى ئىجرا قىلغۇچى ئەمەلدارلارنى ئەنگلىيەگە تەكلىپ قىلىش دۇنيادىكى ئۇيغۇرلار ئۈچۈن بىر زور ھاقارەت، دېگەن. گەرچە رويتېرس ئاگېنتلىقى ئەنگلىيە تاشقى ئىشلار ۋازارىتى ئەمەلدارلىرىنىڭ سۆزلىرىدىن نەقىل ئېلىپ، ئەركىن تۇنىيازنىڭ مىنىستىر دەرىجىسىدە كۈتۈۋېلىنمايدىغانلىقىنى بىلدۈرگەن بولسىمۇ، ئەركىن تۇنىيازنىڭ بۇ قېتىم ھېچقانداق ۋىزا تەلەپ قىلىنمايدىغان دىپلوماتىيە پاسپورتى بىلەن كېلىدىغانلىقىنى تىلغا ئالغان. نۆۋەتتە بۇ ھەقتىكى مۇلاھىزە ۋە مۇھاكىمىلەر داۋاملىق ھەرقايسى ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ قىزىق تېمىسى بولماقتا.